Bonsoir tout le monde, j'espère que vous allez bien. Soyez les bienvenus sur ma chaîne. Rahab bikoum wa rahab koul al mushtarikin al judoud fi qanati. Voilà toujours avec les élèves de première année moyenne. Aujourd'hui, on va voir une production écrite sur l'internet. اليوم راح نشوف هاد لا فيديو وضعيه ادماجيه حول الانترنت. في الانترنت عندنا استعملنا في الاول اون ريفورميلاسيون، يعني دابري واش يقول لكم استعملوا في لا برودكسيون تاعكم. هنا استعملت انا اون ريفورميلاسيون. حاجه الاولى كي نقولكم استعملوا اون ريفورميلاسيون راح نحوسوا على اوترومون دي او بيان سيتادير، يعني نستعملوا نديروا في لا ديفينيسيون في الدو في الدو بي، في ديك لا ديفينيسيون راح نستعملوا اوترومون دي ولا سيتادير. هذه راح تولي هنا عندنا اون ريفورميلاسيون، يعني واش هي لا ريفورميلاسيون؟ يعني تعريف بصيغه اخرى، بصيغه اخرى. استعملنا ايضا لي كونيكتور دو نيميراسيون اللي هما دابور انسويت ابري انفان، يسموهم لي كونيكتور دو نيميراسيون. كلكم استعملوا لي كونيكتور دو نيميراسيون في لا برودكسيون تاعكم هذو هما. عندنا اوسي لا بونكتياسيون، لا بونكتياسيون اللي هما فيرغول بوين لي دو بوين تيري اكسيتيرا. Voilà. Aussi, n'oubliez pas le titre. N'oubliez pas toujours majuscule. C'est tout. Voilà. On va lire la production Tana. On a l'internet. On a le titre Tana. N'oubliez pas la production Tana. L'internet, autrement dit, le réseau social. L'internet, autrement dit, on a une reformulation. L'internet, autrement dit, le réseau social. يعني l'internet ou la tariqa okhra, هي شبكة اجتماعية. Est un moyen de communication et de recherche. هي وسيلة اتصال وبحث. D'abord, بدينا هنا في الأول. D'abord, هنا بنحكو على les avantages تاع الانترنت ou bien نحكو على les fonctions تاع الانترنت. يعني المنافع تاع الانترنت. D'abord, il permet de faire de nombreuses choses. حتسمح لنا باش نديرو بزاف صوالح. عندنا envoyer et recevoir des messages privés. عندنا راح نبحثو ونتلقاو رسائل خاصة. aussi عندنا voir des films et des dessins animés. راح نشوفو دي فيلم افلام، راح نشوفو ايضا دي dessins animés اللي هما رسوم متحركة. ensuite يعني ايضا هنايا باش نكملو نستعملو لي كونيكتور تاعنا. ensuite il nous permet de se connecter et de rester en contact avec nos proches. il nous permet de se connecter. راح تسمح لنا باش نكونو كونتاكت ونبقاو دائما كونتاكت مع avec nos proches، يعني مع الاقارب تاعنا. enfin l'internet est indispensable. l'internet راهي اساسيه dans notre vie quotidienne، في حياتنا اليوميه. الانترنت اصبحت حاجه اساسيه نستعملوها دائما في حياتنا اليوميه. voilà هذه هي لا برودكسيون اكريت اللي كانت تتحدث على الانترنت. جيسبر فهمتوا، يعني اي حاجه عندكم ما تنساوش خلوها لي في لي كومونتير. جيسكا لنكون وصلنا لا فان دو لا فيديو. نتلاقاو في فيديو اخر ان شاء الله، وبالتوفيق للجميع.